this lesson, we will be talking about expressing certainty. سلاف قلي قطابيان. دوانا أفرودا أم دبحسي دربرينا دوباتيكين. Certainty is the state of being sure about something. أبو بدأت دب كارينان قلي قطابيان. دم أم بشتراز بين درباري تشتكي. For example, Sarah must be at school now. چونکو از زانم اوه دم قطب خانه و سارا همی گاوا وی وقتی چتا قطب خانه فایدن وقتی از بجم Sarah must be at school now معناوی از یه پشراستم کو او یالویری. Dear students, we have two rules for this topic. گلی قطابیان ما دو یاسایت هین بوی بابدی. The first one is present and the second one is past. یا ایکی بودم نبوریه و یا دوی بودم بوریه. So we will write and talk about the first rule. أم دبحث ياسا إيكين. دهندك نمونائينين. We'll give some examples and I will write them on the board with explanation. دي سر بورد نويسين ودي شروفكين. ديف دادشنا ياسا دوي كو أوجي سر pasta أنكو بوريا. دهندك نمونائينين وديف داد سر بورد نويسين أو شروفكين. Rule number 1. Subject بكر plus must or can't. On must, on can't am deinin plus base چاوگ آنجی be پیوا be plus complement. دیودا ممکن نرسته. اول present. For example, this must be the right address. اول بدوی اول عنوان درس بدن. Okay, آنکو ناو نیشان درس بدن. Another example, you must take some medicine for that cough. تو بدوی هندک درمان بخوی بوی کخکه. Another example, that can't be true. أو تش ندرسته. از بش راسم از متى أفتشته ندرسته. Another example, she can't ride that horse. أو نشتن لوی هسبي سيار بدن. بوان نمونا هميا قلي قطابيان از بش راستم وقت از وان بزاين هسته. لوا am في بابتي أنكو expressing certainty am cartoon. Now let's take two examples, write them on the board and analyze them. Example that we've mentioned أبا نمونا إكيا يكو ما بحث كريجة لقطابيان. This must be the right address. ما قودي بداية ما شو بتقول قطابيان ما قود ما بكرت بدن ما subject بدن أما subject يلفري هادي أنكو بكر ديبدا on must يانجي can't إيش وان هردوك بيفا دويتن بدن بملفري must يا هادي أوكي ديبدا إيش دو تشتامت بدن يان من چاوگك دویدن وکی انسان چاوگ او بيفا یا به پیشگیر و به پاشگیر یانجی من بيفا بید دویدن کو او جی چاوگه اوكي فاذا فيري بومن بيا هادي ديفدا كومبليمنت انكو تمام كرنا رستي هذا كومبليمنت طبعا اف بابا تجي بو كنيشان يا يبصنا هي يعني ام لازم من ماست اون كانت هابتن رستي دا اززام كو افا وديفدا چاوگك ديتن اززام كو افا بابت certainty دانمونه كدي ور بگیرین گری قطابیا ام دبیجین she can't ride that horse. طب مثين So this is our example. She can't ride that horse. أو نشتن لوي هاسبي سيار بدن. جارة قدي الديفياسة قالي قطابيت عزيز ما subject هاي الفيري subject بشتنجي can't كو أبا نفية أنكو نريئة تو بشراست نيني أنكو تو يعني تو بشراستك أو نشتن فلان شو بكتن أوكي فالديف ده عم دي منوتك يا هي از بواب بجم كهر كمست بوتشيا و كانت بوتشيا مهم تو بشراستك أو نشتن أو كس نشتن في شو بكتن إذا كانت يا هادي ديف كان ده ما قدي آن ما بيد ويتن يانجي ما تشاوكيت ويتن أول فيري بومن تشاوك يا هادي چه بيشگير و چه باشگير بفنينن والديف ده كومبليمنت آنكو تمام كرنا رستي هادي. Now let's talk about the second rule. نكاية قالي قطابيا داد بحثي ياسا دويبكين أو جي بو باستا بو دمي بوريا. The rule is ياسا بفيرنكيا subject بكر plus must أنجي can't جارة قدي وكي ياسا برينوكا must on can't مدبتن plus either
have plus pp آنجی have been یک جوان هر دوگاه آن have بشتینگه past participle آنکو گوهری ناسیه یا کاری آنجی have been بیدن و لیو دا plus complement آنکو تمام کرنا رسته. Let's take some examples. The first one. You must have been busy. بدویه آنو اوصا دیاره انا از بشراسم کتو وید مایگه بشور بویگلک. Another example. She can't have left the house because her car is still outside. از بشراسم کو اوش خانی آن شمال ندر کدیه چونکو سیاراوی هشتا یج دربه. Now let's write these two examples on the board and analyze them. So this is our example, dear students, of a نمونامه. You must have been busy. ما چه گودی؟ دی فیاسای ما گودی ما بکرد ویدن. دیو دا on must آنجی can't. دیو دا have pp آنجی have been. دیو دا تمام کرنا رسته. و ما چه هاتیه دا سحکینی؟ You اول وری subject. must یا هادیم. و یا certaintyه یا دو پاد کرنیه. دیو دا have been. وكي ما قلتي on have been on you have قال بي طبعا بنجي ابخو بي بس مهم بي بقى ثابته بن وديف دا complement ياتي. Okay, so you must have been busy. as بش راسم كنتو فيد مايكي يبشول بويلا واحتمالا من تلفوناتك انت نرى كرينا ان ما تناديدي. Another example, she can't have left the house because her car is still outside. Example. تبيجي از بيش راستم كو او خاني ندر كتيا اشمال ندر كتيا چونكو هشتا سياراوي انترون بلاوي يوش دربه دا ساكيني كال دي فياسا چتيان نگري قطابيان شيمه هي اول subject ديف دا on can't on جي must الفيري can't يا هادي ديف دا ما قد بو on have been on جي have قل past participle فإذا have يا هادي وافجي PP past participle كو چاوگه leave Choke left, leave. Variable past participle. Or the house because her car is still outside. Have a hamidibda complement. We have a note here. ما تبيني الفيري هاي الخطابيان. Must expresses positive certainty. و can't expresses negative certainty. Must تدب كارينان دايما بدن ام دو بات كرنيل شايبكين بس او تشتي اري بدن. يعني أزي بش راستم كنت شتك دتشيبيتن دشتك دتشيبيت و can't expresses negative certainty رمانا أو كو can't أم تدا بكارينان دائما ما بدن أم تشتك دو بادكين بس بوناري تشتك أزي بش راستم كو تشين أوتن أفا جرى جرات بسيات وزاري داتيتن جرى قطابيان كو أفا which of the following sentences مثلا بنمونا expresses positive أنجي negative certainty فبدوية تبزاني must يا اريا و can بو ناريا. Now let's talk about some وزاري questions. نكدم هاد ام بحثين دك بسيارة وزاري بكين جل خطابيان. يا يكي يقول صالة 2014 هادي بفيرنجي بو. Someone must have burned the rubbish. كساكي وصد يارا كو جليش ام بيساتي اغريه برداي. This sentence expresses dash. اف رسته در برین شت کردن. A. Passive voice. B. Negative certainty in the past. C. Certainty in the past. And D. Certainty in the present. Now let's write the وزاري question on the board and analyze it. دوه بسیار وزاري سر بوردی بنبسین و شروع بکن. Okay, dear students. قال قطابيا أفا نمونا مابو عن بسرمة وزارية. Someone must have burned the house. This sentence expresses A. Passive voice. B. Negative certainty in the past. Certainty in the past or certainty in the present. فإذا بابات بداية ديارة تقريبا تشكل سي option هذا عن هالبجرنا هذا بحث certainty أكري. معناها بابات certainty.
ام ده چه زاین نه passive voice چکو passive voice بکی برمی که ما یا ورگردی passive voice بیشتر من وقتی من have و has بد هبتن ودن پشتینگی بن هبتن و پی بن منی ندفرده معنی اوه نه بابت passive voice جای کاری که قطابیان از چه زام نه بابت passive voice چکو یا سایه مناجبر کردی و کی برمی که ما شرح کردی آن کشورو بکری یا سایه شد بیشتن دمی من have on has هبتن ون من been هبتن اوکی یعنی اوه been have و has اوه have plus been plus pp مادام بین نینت ورده معنای اوه نین اوکی دمی تلوری بابت چه؟ بابت certainty از چه زانم که اوه نگاتیو آنجی پازیتیو و کی برمی که نمونه تبینی دا مگودی اگر من must هبتن معنای اوه پازیتیو و اگر من can't هبتن معنای نگاتیو اوه option بی آنکو هل بجرد بی بیشتر من negative certainty و من تبینی دا گودی و از زان مناجبر کری کو negative معنای لازم من can't هبتن گلی قطابی من can't هل وری نخیر معنای بیجی یا خلطه دمی تلویر دو certainty in the past و certainty in the present یاسا چونکو مجبرن چونکو ما گودی certainty من دو یاسایت هین ایک present ایک past یاسایت هر دو کارش تقریبا وکیه کن فرقا یا ایکانه چیت نو بین هر دو کادا پشتی can't و must من آن چاوگی هی بی یعنی چاوگک آن بی یانجی من have پی پی هی آنجی have بن و پشتینگی تمام کرنا رسته وریدا اساس حکمه اگر من must پشتینگی بی هبتن آنجی چاوگ base معنوی اوه present یلی قطابیان و اگر من must هبتن پشتینگی have و PP معنای اوه past دیف من پشتی من یاسد خونه و سینگر قطابیان ازش ما رستاخو someone اوه subject منه هی او چنه must دیف یاسای چکو ما گود can't اکید نینه معنای must منه هی دیف دا من have یا هی و پشتینگی burned اوه نه چاوگه اوه PP و چاوگه چه burn فإذا اوه من have یا هی plus PP ولديف دا اوه كومبليمنت آنكو تمام كرنا رسته دا سحكمي من كشك ياساي دا من have و PP تفيدن on هيا يا ايكي من must يا هاي بشتنجي بي base very من base نينا من have PP يا هاي معناه ولديف ياسا دويت شد كالي خطابيان ياسا ايكي اكيد نينا دبتا ياسا دويت بشتم چه بشتم past certainty in the past معناه اوه یا درسته و certainty in the present یا خلطه و بوچ یا خلطه چکو پشتی ماست بو من چه هادیه بیز نه هادیه بو من کاری هادی و لیف دا پی پی مادم دی فیاسای چو معنای certainty in the past. The second wizard question for today which came in 2017 was like that. بسیار ویزاریا دویه بو افریقا هم ده بحثی انگلی قطابیان کل سال 2012 هادی ویرنگیه. Nobody is answering the phone. They dash out. کسک برسوا تلفونی ناددن. They dash out. The options are هل بجارتن ویرنگینه. A. May have be. B. Must be. C. Could had been. و D. Must had. Now again let's write it on the board and analyze it. سر بوردی ببسین گل قطابیان و شروع بکن. So this is our wizard question. Nobody is answering the phone. They dash out. A. May have be. B. Must be. C. Could had been. D. Must had. هندك شوان option اگر قطابيان بو بابت بيتجي. فلازم تسحكي او بابت بشتي فيجي تا تو تبقى هيك كو هردك بابت بيجوا جريداينك او جي بحسي expressing possibility. اوكي فتو لازم هردك بابت باش بزاني بس نكدب هو بيچكي بحسي ويجي كين. So یا هل بجرتنای که تو چه وزنی که اوکیش بابت اگر قطابیان بوده می هادی must could must
معناه أو إيش دو بابدا آن possibility كو بابت بيشتيفيا يانجي certainty كو يدو بات كرنيه كو بابت ماي أفريقيا أوكي أم ديفان هردوكا هشنكا دلادين چونكو بابت بيشتيفيا وتخلت نجي بوشي چكو دي زانين بيشتي ماي have لازمه بيبي بدن ولی بيبي نهاتيه و could had بن لازمه و have هاد با أفجي نينا فهشنكا دلادين بس دویتن هی سکنه ویدیو پشتی وی داهین باش وی بابتی بزانن من تلویر دو گلی قطابیان آن must be آنجی must had ما گوتی پشتی must ما دو تشت فین یان ما be و چاوک دویتن یانجی ما have been آن have پیپی ما دویتن مادم have نهاتیه معنای بس بابت must پشتی must گلی قطابیان من چه دویتن من دو تشت فین آن من بيد فيتن يانجي من شاوكت فيتن الفيري بي يهادي معناه أفا درسته والفيري هاد يهادي بشتي هاد كاركي بوريه معناه بي بيز آنكو شاوك نهاديه معناه أفا أخيري يخلده برسوا درست نتوري must be كو must يهادي بشتي نيجي بي ده الفيري بنسين must be. So nobody is answering the phone. كسك برسوا تلفون نادتن. They must be out. أكيد أنكو أسبش راسم كو أو يجدروا أنكو نعم. Dear students, this was the end of today's lesson. I will see you again in the next lesson. وطبعا هجا أم جيشنا دمائي قوانا أفرو حتى وانا كادي خودت قلهاويت.